دوستو، کیا حال ہن؟ میں محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل گلابی اردو آفیشل۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہو۔ اللہ دے فضل نال تے کرم نال ولاگ کریندے ہاں سٹارٹ۔ اگر فیس بک تے ݙیہدے پئے ہو تاں فیس بک نوں فالو کر گھنو تے یوٹیوب تے ݙیہدے پئے ہو تاں یوٹیوب دے چینل نوں سبسکرائب کر گھنو۔ تے ولاگ کریندے ہاں اڄ دا ولاگ شروع۔ ویور، میں ویندا پیاں بازار تے اے ساری سروں وغیرہ کپی پئی ہے۔ اے ٻچے کھلوتے ہن۔ کتھوں پٹی آندے ہو؟ السلام علیکم۔ سݨاؤ، ٹھیک ہو؟ ٹھیک۔ اتھاؤں پٹی آندے؟ اچھا، ویسے نا ویورز، اے بھائی مطلب سروں ساری پٹی ویندی ہے نا، کپ گھندن زمیندار، تو صبح جیڑھے منڈھے ہوندے نا، او وت عوام تلے ٻالݨ واسطے پٹ کھڑیندی ہے، سکدی ہے تاں وت نا ٻلیندن، ٹھیک ہے۔ کتنی پٹی نے آؤ؟ ایہا؟ واہ جی واہ۔ کیڑھ لاندے آئے ودے آؤ؟ کیڑھی جا توں آئے ہو؟ اچھا، کتنا پرو ہو؟ توں ہی بتا۔ اے لوڈ کر کے نکلا ویندا، ایندی تے جان چھٹ ڳئی ہے نا۔ تے اے حالے پھسے کھلوتے نی۔ ٹھیک ہے۔ او ݙرو نہیں، میں تہانوں کوئی نہ آہدا۔ ݙرے کھلوتے ہو بھائی، کیوں؟ اے آکھسی کیوں پٹے نے؟ نہیں، نہیں، میں تاں ویسے ویڈیو بݨیندا پیاں۔ ݙرݨا نہیں بالکل۔ اے کݨک پکی کھلوتی ہے ساری۔ ٹھیک ہے، حالے پکی تاں نہیں، حالے کافی ٹائم رہندا ہے۔ تے اے سسٹم ہے سارا۔ ویڈیو بݨیندا پیاں ویسے ہی بھائی، مطلب اے اپݨا سین کیچ کر کے، او، اے ڈھا کھلوتا شودا۔ انہاں سر گھندا نال چویا ہن چا۔ تے اے جیڑھے ہن نا، اے ڳئن ݙر۔ بھائی، اے سن آکھسی تساں کیوں پٹی ہن تے یہ وہ تے میں آکھیا نہیں بھائی، میں تہانوں کوئی نہ آہدا، میں تاں ویڈیو بݨیندا پیاں۔ اے ݙر ڳئن بھائی، اے آکھسی توں کیوں پٹی ہن اے مطلب منڈھیاں۔ اکھے ہݨ اے اساں لاؤں چا تے نہ پٹائے، مطلب اے لڳے وی نہ۔ میں آکھیا نہیں، نہیں یار، تساں پٹو۔ اے ݙیکھو، اے ساری سروں مطلب کپی پئی، تلے منڈھیاں رہ ڳئی ہن۔ اے ہر پاسے سروں دا مطلب اے اینڈ ہو ڳیا ساݙے کول۔ تساں ݙسیسو تہاݙے کول کیا حال ہے؟ سروں مطلب اے کپی ڳئی ہے یا حالے کونی کپی تھی؟ اے ݙیکھو، زندہ باد۔ فائنلی ویور، میں آ ڳیا مستری کول۔ استاد موٹر سائیکل کھولی ٻیٹھے۔ استاد کول ݙیہدے ہاں، ݙیکھاں کے بݨائی ٻیٹھے۔ گݙی ساری کھولی ٻیٹھے۔ استاد، ویڈیو بݨاوݨ دی اجازت ہے؟ اچھا، اے اینجن دا کم کرݨا ہے ویور، اینجن دا کم ہوندا پئے۔ ٹھیک ہے سر جی، اپݨا ناں تاں ݙسیسو چا، تعارف۔ عرفان ملک۔ عرفان ملک، حق باؤ؟ حق باؤ آٹو۔ حق باؤ آٹوز، ماشاءاللہ، زبردست۔ تے ہݨ گݙی جڑدی ہے تاں بعد وچ تہانوں حالات ݙسیندے ہاں۔ فائنلی ویور، گݙی ساری کھل ڳئی ہے، اینجن تھیوݨے سارا، اینجن کراوݨے، ٹھیک ہے۔ اے استاد جی آݨا کھلوتے ہن۔ ہاں استاد جی، کتنا خرچہ آسی تقریباً اینجن کرݨے؟ جی ہاں، انجن کرنا ہے، تقریباً خرچہ آسی 5 توں 6 ہزار روپے خرچہ آسی جی، مکمل اوور ہالنگ ہے۔ ٹھیک ہو ڳیا۔ اچھا سامان پا کے۔ صحیح ہو ڳیا۔ تے انشاءاللہ مزید وی تعاون کرساں۔ مہربانی، مہربانی۔ تہاݙے نال انشاءاللہ رابطہ۔ چلو، اللہ خیر کرے، کل گݙی تیار ہوسی، کل کھڑساں۔ ٹھیک ہے، تے پپلاں توں جیڑھے سارے ویور ݙیہدے پئن تے استاد کول کم کرایا کرو، بڑا اچھا کم کریندن۔ تے سر جی، اپݨا کوئی نمبر وغیرہ؟ چلو، دکان دی ویڈیو بݨا ݙیندے ہاں۔ جی ہاں۔ اے استاد آݨا دی دکان ہے، ٹھیک ہے۔ اے سارا یار موٹر سائیکل ݙتا ہے جڑنا تے ہݨ پہنچدے پئے ہاں گھر۔ گھر پہنچ کے تے اے منظور موہاݨہ صاحب آندے پئن۔ اے پتہ نہیں ہݨ کݙے داتری کپڑا چا کے ویندے پئن۔ ماشاءاللہ، کݙے ویندے پئے ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام، گھا شا کرینے۔ اچھا، ٹھیک ہو ڳیا۔ روزہ ہے؟ ہاں، 11واں روزہ ہے۔ ماشاءاللہ۔ اچھا، 11واں تہاݙا کونی؟ میݙا کوئی پتہ۔ اللہ خیر کرے۔ ٹھیک ہے۔ اچھا، گھر پہنچ ڳیا۔ اے ݙیکھو، سارا سبزی ہے، سبزہ ہے، ٹھیک ہے، سبزی نہیں، سوری۔ ٹھیک ہے نا، اے ݙیکھو، اے گاؤں دے ماحول ہے سارا زبردست ہے۔ اے ݙیکھو بھائی، اے گائیاں چردیاں کھلوتیاں۔ اے سکون ماحول ہے، زندہ باد۔ فائنلی ویور، گھر پہنچیاں تے ہݨ تھی ڳیا نماز the time. نماز پڑھدے ہاں مسجد وچ ونڄ کے، ٹھیک ہے۔ تے پیشی دی نماز ہے، نماز پڑھ کے تے وت تہانوں حالات ݙکھیندے ہاں کہ حالات ہن۔ ٹھیک ہے نا، دکان تے چاچے آݨا ٻیٹھے نے۔ السلام علیکم۔ دکان تے، نماز تے ویندا پیا۔ نماز تے ویندے پئے، نماز پڑھدے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے جناب، خیریت ہے؟ تیاری چلے وی ہݨ تسبیحاں پھردیاں پیاں۔ تے اللہ خیر کرے، وضو شضو کرینے ہاں تے بعد نماز پڑھدے ہاں۔ ویور، نماز پڑھی ہے، ماشاءاللہ، الحمدللہ، نماز پڑھ گھدی ہے۔ تے ہݨ پہنچدے ہاں گھر۔ گھر پہنچدے ہاں، روزہ ہے تے سمنے ہاں، سمݨ توں بعد ویڈیو بݨیسوں کے حالات ہن۔ اے ݙیہدے پئے ہو کے شے، جیڑھا پتہ ہے او کمنٹ ہی ݙسیسو بھائی کیڑھی شے ہے۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، ہݨ تہانوں پکا پتہ لڳ۔ پہلی وار نیٹ تے پہنچ آیا۔ السلام علیکم، کیا حال؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم بھائی رحمان، ٹھیک ہو؟ حافظ صاحب، ٹھیک ہو؟ شعیب بھائی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیا حال؟ ٹھیک ہو؟ تیموری۔ اور ٹھیک ہو؟ کونی گیم شروع کیتی اڄ حال تک؟ گیم اڄ فی الحال آیا کوئی کونی جس۔ اچھا۔ اور روزے ٹھیک گزردے پئے؟ سارے رکھیندے پئے؟ ماشاءاللہ۔ اے بھائی نیٹ ساݙا، اے رحمان اوپن پلیئر کھلوتا ہے۔ اے کھیݙدی کھلوتی عوام، انہاں دا تھوڑا جیہا تعارف کراؤں تے تہانوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی۔ السلام علیکم۔ استاد جی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ بلال، ٹھیک ہو؟ او ہاں۔ بھائی، بھائی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ نہیں جی۔ کیوں، کیوں خیریت کونی؟ اوئے، ادی اس نوں خیریت کونی۔ آہدا نہیں جی۔ آؤ جی، آؤ جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ بڑا کیمرے توں ایݙا ملدا ہے۔ قبلہ آکھے نہیں یا نہیں؟ اے ہاں۔ بہت اچھے۔ ایݙے ݙیکھو بھائی۔ اے شغل شروع ہے۔ ٹھیک ہے۔ پہلی وار اڄ خارو آنن بڑیاں لڳیاں بھائی۔ گیم اساں جت ڳئے ہیں، شکر ہے۔ چنڳیاں لڳیاں نے نہ نہیں آئے۔ ہاں۔ تے اتھائیں کرینے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہانوں پسند آوے تاں لائک کرݨی، شیئر کرݨی تے فالو کرݨا پیج نوں تے یوٹیوب چینل نوں سبسکرائب وی کرݨا ہے۔ ولا ملسوں کل انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔